قعدت بروجرام ناي أدي مريم مبقى بغين ويقوري فاطمة منو أخا لبهلنا لقلز منو أميهم اسكي أكومنت أمطلي بيتسا سلام ناي channel تقاتل تامينا أخم دحناتهم أنا سلام أملاخ مسكن ببناهم سلامكم بزحتر في للي بارخص من channel حد استرخنكم لايك سبسكرايب بمقار بيتسا دمهم دم لايكن هنا زريتهم أو كومنت مامات مبرتاهم أي فرين ومالتي بيتسا كوراتي ياو سلت قبر لي مرتا كالبي عني لين الهولو ما عندي ياو لي اللي حزنا مثلا هنا مالتي لو ما عندي ناي قعد بروجرام انقدم كلن النوعلو ببكا وها قلالز أنا النوع لا قلالز اللي هو مالتي حانتي تنستيت كتحرس كتولد قارتلا همزي تريد لخمو لقبر ناي بحلي ما يبلغ مالتي بيتسا انقده أوزي ناي قعد بروجرام يو ناو كلن النوع لياو كومنت نعدي مرة بقى قللوا الكومنتات رينا ورا مالتي بحنا دما يو قوري فاطمة تولي صوح مالتي براياكا مالتي بيتساونا ندعي نورمال مزوعي نورمال ناي بحلنا مونو يو ناي قعد بروجرام لبهال أنا بيتساو عاوز قارة مالتي الفلطة مالتي أنا قادم همز عندت نجر أين فلتي نورنا يو إذا زمان متى كايو بنابي ندعي كايلو ورسنا يو بهلي كاي لمسعنا يو عكايدا أيو ندلي أيرداني مالتي بيتساو كده حقي قدمسي لا تمرخا لا تشفرخا كي هونس عبيتي لزوم همزة أنا أشتغله جدد خاجله كي هونس قعدتو ياو عبيتي يمرق أخا أمين لالا السخادم ما ياو كف خات مرق مالتي إنه همزة يخوني وي تشفر جله وي أكخا جدد خاجله يخوني بزقات عمي الشعوب بتشا قعاتي وتلسرح قعات خوين دما ياو بعبيتي هسعون تليو لعبيتي مرغان صولت قبران لأخا مرغان أخا صولت قبران على الخاي خدا مالتينا نالمي قعد بروجرام تولو بدين بجدد خا دقس خا بدين بدقلو بتشفرة همز بسرت حاجة أنا بونت قراءتني أنا قدمسي بونت همزة عينت بهلي أنا قدم مني ما يفلتين ورا مالتي بيانس أنا سوشيال ميديا كابلة الكاملة عسرت من عامتين مالتي بيتسونا بتشاقن أنا همزة عينت ناقعت بروجرام لبهال أو أروى مالتي يفلتوي بيتسو قلت خاد قبر خايا همزة مدوان حس خامز لالقلا بونت أنا ندعي بتشا كلنا ناعلنا وعلى بهلي علو مالتي إنا إحنا جن همزة عينتي يكوني بهلنا مالتي بيتسب بتشاقن ياو للنوع خد صبغيدو جن بقات إنس وين خاص بتشفرا كي خونه بسألت بمراقة همزة حنا نجورو بثلي وراينا بونت إنستي بق منم تشفرا لي ولو مالتي بقى أسخا كفتل جرخان أنسفاف حمو تنالستون هم نمرقة بسؤالت نمرقة نالعنا ستيا مرق أنا خا جز يعني خدا مالتي همزة تشفرا نبقايلا منامن لبهال أي فلت يبحنا مالتي وتحزن دعيتها قادمنا يولدنا بهلي تبتطعم جزين حليجن بتعمي مقرن ينورو مالتي تي تندما يا قوري فاطمة نجبر لا يبحل أما ولد أمسات حقله قوري فاطمة نجبر لا قلي يبحلنا حدا نجر جن بيتسو أنا اللي يتردى النجر نقعد بروجرامز نمجمري أولاد خاك خون كلودي سويس أو خلو خلت أولاد 3 أولاد يوم قديتا همزة عينتنا قعد بروجرام تقبر أنا زي نجر زنيشتن دنقرقر له للنجر نوم على بيتسونا أنا المثل نبحنا كوا أو مجمري بكرت هون غانا مجمري تهونو يمثل إن همزة عينت نجر لقبر بعدنا مالتي بتجان دحي تقاقي لي أو أرو مني مالتي أرو معنا حواتي قلنا يلو معتي تي
ልክዕቲ ደስታ በቃ ትደስተኦም ትደስታ ገለ ብጣዕሚ ደስ ዝብልኒ ብዛ አጋጣሚ ልልየ ማለት ኢና ዋላ አከዳድና ዋላ ስትር ማለታ ብጣዕሚ ደስ ዝብለካ ምክንያቱም ከምዚ ናይ ሕዚ ወለዶ ትገልጽኻ ትወጥርኻ ምናምን ከይኾነስ ከምዚ በቃ ብሽፎን ሰውነትኻ በቃ ሰውነትኻ ላርኢ ነገር ከይኾነስ ሰውነትኻ ሽፍንፍን ለብል ክዳን ከምዚ ብባህሊ ከምዚ ምምጻእ ብሓቂ ብጣዕሚ ደስ ዝብለካ ማለት እዩ ቤተሰብና ግን ናይ ገዓት ፕሮግራም ትብሉሲ እስኪ ካብ መዓዝ ዝነበረ ባህሊ እዩ ሕዚ ድዩ ካብ ናፃዓዱል ወሰድናዮ ድዩ ወይስ ካብ መን ልመፀ ባህሊ እዩ ካብ ናቐደም እንሆዶ ከምዚ ዓይነት ባህሊ ያው ገዓት ምግባር ጥኑስ ኮይንካ ክትወልድ ተለካ ገዓት ምግባር ልሎ ይፈልጥ ያነ ግን ብሃምዚ መልክዕ ድዩ ይነብሩ ወይስ ሕዚ ናብ ማዕበልና ዲና ታያና እንድዒ ብቻ ቤተሰብ ግን እቲ ናይ ቀደም ልብለኽኩም ባህልና ብራያና በእውነት ክገልፅ ኣለኹም ኣይኽእል በቃ ብጣዕሚ ደስ ዝብለካ ልምስጠካ ማለት እዩ እና ናይ ሎማዓንቲ ግን ናይ ድልውን ያው ደስ ይብለካ ብዘጋጣሚ ቤተሰብ ተኣኩ ከምዚ ኣዴታት ተኣካን ስሕቃን ትጫወተን እንግዲህ ደስታ ናይ ሰብ ከምዚ ኣነ ናይ ሰብ ደስታ ለደስተኩም ትፈልጥዎ ይኹም ማለት እዩ ቤተሰብ ኣነ ናይ ሰብ ደስታ ብጣዕሚ ለደስተኒ ብዘጋጣሚ በቃ ሳትስሕቅ ተላ ይስሕቅ እና ናይ ሎማዓንቲ ተሕጓሰይ ወደር የብሉይ ማለት እዩ ደስ ይብልና ኣነ ዋላ እና ልልየውን እንግዲህ ድንግል ማርያም ተቕረብኸ ማለት እዩ ናይ ከብድኺ ናይ ሓቃኺ ትገረልኸ ማለት እዩ ልልየኒ ቆንጆ በእውነት ብሰላም ትገላግልኸ ያው ሓራስ አንበሳ ኮይን ክውፅእ ማለት እዩ ዝሓፍተናትና ሎማዓንቲ እንግዲህ ኣሌክስ እውን ያው ጎና ጎን ይውዕሉ ማለት እዩ ዚና ደቂ ኣንስትዮ ፕሮግራም ስለዝኾነ ወዲ ተባዕታይ ኣብዚ ነገር ዝወዲ ተባዕታይ እየኣቲ ማለት እዩ ቤተሰብ እና እንግዲህ ሃምስተር ለኹመን በስተመጨረሻ ግዕተን ለንቅጠን አው ኸዓንለ ኣብ ጋሓተን ምብላዕ በፅሐና ማለት እዩ ቤተሰብና ያው ጥዑም ባህሊ ደስ ይልለካ ግን ለለዎ ሰብ ትኾን ተሎ ይዳም ለየብሉ ሰብ ብጣዕሚ ከብድ እዩ ከምዚ ዓይነት ነገር ለየብሉ ትኾይንካ ከምዚ ግዴታ ዶ ከምዚ ዓይነት ነገር ገብር ብሓቂ ማለት እዩ ቤተሰብና ወስተሊካ ብቻ እዩ እና ብትባህልና ግን ምንም በቃ ድኻይብል ሃፍታም ይብል በቃ ንኩሉ ህይወት ልሙቺ ባህሊትናይና ማለት እዩ በቃ ዓውይ ፀውኻ ግዕትኻ ትመርቕኻ ዓበይቲ ጸሎት ገረናልኻ ገለ ካብኡ ሰና ገዛን ስኻ ድማ እንግዲህ ናብ ህይወትኻ ማለት እዩ እና ቤተሰብ ትባህል መን ነው ይምቀር ትባህል መን ነው ይጣል عند بنات እና ቤተሰብ ተያክለኩም ደሊ አነ እተባህልና ያው ደስ ይለካ ግን ንእሽተን ዘመን የመጣላ ኾና ስለልኸድለና እሱን ንእሽተን ድበር ልብል ነገር ለናና ዳም ካሉስ ጥዑም ናይና ባህሊ ማለት እዩ ቤተሰብና ግን ለየብሉ ትኾን ተሎ በሃምዚ መልክዕ ለለ ከቢድ እዩ በተለይ እዚ ሽምግልና ልብልዎ ከሽምግልና ይትረፍና በልናሲ ናይ ገዓት ከምዚ ዓይነት ፕሮግራም ለለ ወይ እና ያው እንግዲህ በድጋሚ እንኳን ደስ ያለኩም የክለኩም ልፎቲ ክለክል ፎቲ ልልየኔ ቆንጆ እንግዲህ አዴ ማርያም ድንግል ማርያም ተቅረብኺ በሰላም ትገላግልኺ ክልተ ርእስ ክትገርኪ ማለት እዩ በእውነት ቤተሰብ እና አነ ሎማዓንቲ ዲሊ ደስ ብማ ስለለላ ስለልስሓት ደስ ለለኩም ደማ ያው ሓሳብ ሪእትኹም ኣቕምጡ ማለት እዩ ትባህል ደማ እታዓንቶ ለሓተትኽዎ ጥያቄታት ደማ ያው እስከ መጨረሻ ሰምዕኹም ቪዲዮ ኣብ ኮሜንት መልስን ክተቕምጡልይ ይጽበይ ማለት እዩ ቤተሰብ እና ብድጋሚ ሰሰናዮ ጸጽቦታት ጥዕሙሙ መቻና ኣኸም ናልኹ ብዘይ ክሳናወተኩም ማለት እዩ በድጋሚ ላይክ ለይገርኩም ላይክ ጀምሩዋ ሰብስክራይብ ለይገርኩም ለቤተሰብ ድማ ሰብስክራይብ ምግባር ቤተሰብ ይኹኑ ማለት እዩ ቤተሰብ ድማ ብልሙድ ላይክ ኣናጽሪትኩም ኮሜንት ኣቕምጡልይ እና ሰሰናዮ ጸጽቦ
ቀጥዕሙ መሞቻ ናበልክዎ ብዝክሳናተኩም ባይ ባይ